हमारा बेटा मच्छी का शिकार करने गया था, फिर इंडिया वाला ने पकड़ लिया था। मेरा बहुत अच्छा बेटा था वो। अभी 6 साल हो गया मेरा बेटा लापता। मेरा बेटा से ना कोई बात हुआ, ना कोई आवाज़ सुना, ना कोई फ़ोन किया, कुछ भी नहीं किया। अभी मेरा घर का एक हालत देखो कैसे हो रहा है। मेरा घर भी टूट रहा है, मेरा खाना नहीं है घर पे। अभी सुबह से नाश्ता भी नहीं किया, ऐसे हालत में हो गया हूँ। मेरा बेटा को रिहाई करो बस। ياد اچي ٿي؟ ها، ياد اچي. آزاد ڪن. آزاد ڪن ويچارن کي، انهن کي ويچارن کي آزاد ڪن. مون ڏتڻ ڀيڻ جو سوال سڻ ته منهنجا ماڻهو آزاد ڪر ادا. ٺٽو، سجاول ۽ ملير ضلعن جا اڃا به 47 کان وڌيڪ مهاڻا ڀارتي جيلز ۾ قيدي بڻيل، وارث پنهنجن پيارن کي ساريندي هنجون هارڻ لڳا. ڀارتي جيلز ۾ قيد مهاڻن جي امڙين سرڪار کي اپيل ڪئي آهي ته سندن ٻچڙن کي ڀارتي قيد مان آزاد ڪرايو وڃي. فشر فوڪ فورم جي اڳواڻ ياسمين شاهه چيو آهي ته ڀارتي جيلز مان مهاڻن جي آزادي سٺو سنوڻ آهي. سرڪار ڀارتي جيلز ۾ قيد ٻين ملاحن جي آزادي جي لاء به پنهنجو ڪردار ادا ڪري. خيرسگالي واري جذبي تحت ڀارت جي گرفتار ڪيل ملاحن کي به آزاد ڪيو وڃي.